سلام سلام فتوات تختاتلتي channelنا كلينيك عقبت كميل لكم لما عنتون كم تلمود نعكم يمهريو إلى حسبكم مدب حيزلكم قريبا لكم عمنا لما عنت مدبي عبجز صوت وركب قلتفكم تودؤوا نفقاريتكم بعلت بيتكم كتعجبوا زهجزوا 4 مجبتات كحبر لكم كابز بتوساقي صوت وركب دليت زيبلكم نعمتلو ديوم بالصقم زقاطمكم دك تبعتيو بخمي رؤي لو كتمصو خم تخلو كحبر لكم فلما قنا نز مدب لايك بمقبار جمرو نشانلنا شير سبسكرايب بمقبار استفلاليو ناي صوتا وركب ناي طعنا فقرن حدارن تمهرتታት كتوسدو بخبري حدد اسكام وداتا مساي صنحو سناي صانحيت فلما نريو أبدأ تبعتيو ببزح زقاتم زلو ناي صوتا وركب دخمت ويدما سنفات صوتا وركب سلست عينت كم زخونه كتفلطو لكم اتقداماي متلو دوزي مباليو اتخالأي قلطيف كام فساس ويدما مودايو اتسالساي دما ناي صوتا وركب دليت ون ملو نملو زي مهلاويو بزح غزا اب بزحات دق تبعتيو كابزوم سلسته اتحاده اب حد سب يقاطميو حد دق تبعتيو متلوخم نركب يلعل كنا قلطيفكم تودو قلطيفكم تفسسو كالوت دما متلوخم فصيمون يلعلن أو كالوت دك تبعتيو دما نصوتاو ركبون منم عينت ديلت زيبلكم دك تبعتيو لهم أفكاريتكم ولا خندي ناي صباط تدخل نركب كتلعلكم ولا شحق زي تفتن ناي صوتاو ركب دليتكم زي يلعلن تقوينو أزون أب ناي صوتاو ركب دخمت زمداويو أزيز أقم بخلت عينت مغنيات كل علي خيليو اتقداماي أبأمرونا زقاتم مجنناقيو أبجز صوتاو ركب كخون يخيل أب هيوتكم تجنقو اندحر دا أهليكم مسلوكم دو زي كبل يخيليو نازم مغنياتو دما حادو ودي قدم حزي ابز فصمو صوتا وركب قلطيف وديو قلطيف فسيسون تنيرو حزبون قلطيف خودي خليه اندابله ابغز صوتا وركب كچناق يخليو سلازخونه قدمي نا صوتا وركب متاوكم نمرخم كامچننا كاب حساب ناصا غبرو ابز حلف صوتا وركب قلطيفكم وديخم مالت لو عنتكون قلطيفكم تودو يخم مالت يكونن اتخال اي مثلو دو كيبل زغبر مخنيات دما مسعودت دم استتحز مخنياتيو مثلو ننوح دقائق دويلو كيدخمه كيف سسخ صنح زغبرو اتقندي عودت دميو لعل متن بزح زلو دم نمسلخم زبصح انت قوينو صانحيتكم ون بولك يوسخيو سلازخونه نزوم كلته مخنياتات نزوم صقمات كنفتح كمين نخل انتلكم بزوم قصيله زحبرلكم 4 مغبتاتيو اتقداماي ناي صوتاو ركب صانحيتكم زوسخ مثلخم نركب دون خبل ناي صوتاو ركب دليتكم كلعل زحغزكم مغبي قيح شغورتيو قيح شغورتي بقليلو نرخبو ناب حد مغبنا نأتو مغبيو كاند طقمي قيح شغورتي لبي طعنو زحلو كخون يحجزنا طعنا لبنا يحلولنا لبنا تعيتلا انتلنا دما نامتلو زبصح عوده دم سرعتو زحلوه زيت تاغاغول يخون بلوز عوده دم انتحليو دما ناي صوتاو ركب صانحيتون بولك يوسخ مثلو نركب بقليلو دويبل ازغنا صانحيت طرح زيكونس بزح دم نامتلو زبصح تخوينو ناي مثلو رغدن قمتن ون زوسخيو سلازخونه قيح شغورتي مثلونا كرغودن كنوحن ون يغبرلنا مالتي امبل كالأي نريو ناي صوتاو ركب صانحيت زوسخ مثلكم بقليلو دو كبل زحجز مغب دما صعدا شغورتي ندق تبعتيو كمون ندق انستيو ون ناي صوتاو ركب طقم زهبيو ندق تبعتيو كم تقدم الى زحبركو مسعودت دم استتحزه طقمي زهبكم يو ندق انستيو دما بلعتان كينقص كيدرق يحجزن ابدق انستيو كاب زغاطمو ناي صوتاو ركب صقمات اتحده ناي بلعتي منقاص ወይ ድማ ምድራዩ ብልዕተን ዝደረቕ እንተኮይኑ እቲ ጾታው ርክብኩም ቃንዛ ይዝኾነን ቃንዛ እንተሃልዩ ዕግበት ፈጺሙ ክህሎ ይኽእልን ካብዚ ብተወሳኺ ቃንዛ ኣብ ግዜ ጾታው ርክብኩም ዝስምዕን እንተኮይኑ ድሕሪ ግዜ ናይ ጾታው ርክብ ስምዒተን እውን እንዳደኸመ ብምኻድ ሙሉእ ንሙሉእ ናይ ጾታው ርክብ ድሌተን ክጠፍእ ይኽእል እዩ ስለዝኾነ ደቂ ኣንስትዮ ብልዕትኽን ኣብ ግዜ ጾታው ርክብ ዘይርሕስ ዝደረቕ እንተኮይኑ ጾታው ርክብኩም ቃንዛ ከይኾነክን ጻዕዳ ሽጉርቲ ክትበልዓ ይግባእ ደቂ ተባዕትዮ ድማ ጻዕዳ ሽጉርቲ ምብላዕኩም ንዑደት ደም ብዕጽፊ ስለዘውስኸልኩም ቀልጢፍኩም ኣይተፍስሱን መትለኹም ውን ቀልጢፉ ደዩ ብለልኩም ነፍቃሪትኩም በዓልቲ ቤትኩም ድማ ናብ ጫፍ ዕግበት ከተብጽሕወን ዝሕግዘኩም ዓይነት ምግቢ ስለዝኾነ ጻዕዳ ሽጉርቲ ውን ብልዑ ኣብ መበል ሳልሳይ ንሪኦ ናይ ጾታው ርክብ ጻንሒትኩም ዘውስኽ መትለኹም ቀልጢፉ ደው ክብል ዝሕግዘኩም ኣራንሺ እዩ ኣራንሺ ብቐሊሉ ዝርከብ ኣብ ውሽጡ ድማ ናይትሪክ ኦክሳይድ ዝሓዘ ስለዝኾነ ትቦታት ሴላትና ፍትሕ ክብሉ ይሕግዝ እዚ ድማ ዑደት ደም ዝበለጸ ይገብሮ እዚ ውን መስሎ እኹል ደም كركب يحجزو أخل دم مثلنا رخيبلو انتيلنا دما صانحيتنا بولك يوسخ بقليل دما تعقبون أما بل رابعين نمو داتا نريو ناي صوتاو ركب صانحيتكم زوسخ مثلوكم دو كبل زحجزكم ناي صوتاو ركب دليتكم بعصف زوسخو عينة مقب دما ويعيو
ጉዕ ጥቕሙ ናይ ደም ሴላትና ፍትሕ ክብሉ ይሕግዘና። ትቦታት ደም እንተዘይፀቢቦም ፍትሕ ኢሎም ደም እንተሕሊፎም ድማ ከምቲ ቅድም ኢለ ዝሓበርክዎ ስሩዕ ዑደት ደም ኣሎ። ስሩዕ ዑደት ደም እንተኸልዩ ድማ ናብ መስሎ እኹል ደም ይበፅሕ። ናብ መስሎ እኹል ደም እንተበፂሑ ድማ ቀልጢፍኩም ኣይተፍስሱን ብቐሊሉ ናብ ጫፍ ዕግበት ክተብፅሕዎን ዝሕግዘኩም ምግቢ እዩ። ካብዚ ብተወሳኺ ሩግድን ቁመትን መስሎ እውን የውስኾ እዩ። ምክንያቱ ድማ እኹል ደም ስለ ዝበፅሖ ዘሎ እዩ። ስለዝኾነ ነዞም 4 ምግብታት ብምብላዕ ብቐሊሉ ነፍቃሪትኩም በዓልቲ ቤትኩም ናብ ጫፍ ዕግበት ክተብፅሕዎን ትኽእሉ ኢኹም። ከመይን መዓዝን ክንበልዑ ኣለና ኢልኩም እንተሓቲትኩም ድማ ሓደ ሽጉርቲ ብምልሓፅ ፃዕዳ ሽጉርትን ጉዕን ብምእታው ብጥርሑ ብእንጀራ ጥራሕ ብልዕዎ። ከተብስልዎ ይብልኩምን ብጣዕሚ እንተበሲሉ ክንረኽቦ ካብ ዝግብኡና ሚነራላት ክንስእን ንኽእል ኢና። ስለዝኾነ እንተየብሰልኩም ክትበልዑ ዝበለፀ ይሕበር። ኣራንሺ እውን ልሒፅኩም ብልዕዎ። ነዞም 4 ኣገደስቲ ምግብታት መዓልታዊ ብምብላዕ ቀልጢፍኩም ተፍስሱ ደቂ ተባዕትዮ ርኡይ ለውጢ ክተምፅኡ ትኽእሉ ኢኹም። ናይ ፆታዊ ርክብ ድሌት እውን ዘይብልኩም ሰባት ንፆታዊ ርክብ ክትለዓሉ እዞም ምግብታት ይሕግዙኹም እዮም። ካብዚ ብተወሳኺ ድማ መትለኹም ዋላ ውሽጣዊ ድሌት እንዳሃለወኩም መትለኹም ዘይለዓል እንተኮይኑ እዞም ምግብታት ብምብላዕ ቀልጢፉ ክለዓል ዝሕግዘኩም እዩ። ስለዝኾነ ነዞም 4 ኣገደስቲ ምግብታት ብምብላዕ ናይ ፆታዊ ርክብ ፃንሒትኩም ኣናውሕዎ። ነዞም 4 ምግብታት ሓገዝቲ ዝኾኑ 2 ቦነስ ምግብታት ክሕብረልኩም። እዞም 2 ምግብታት እውን ናይ ፆታዊ ርክብ ፃንሒትኩም ዘወስኹ ናይ ፆታዊ ርክብ ድሌትኩም ዘወስኹ መትለኹም ንዝደኸመኩም ደቂ ተባዕትዮ ዝኾኑ ምግብታት እዮም። እቲ ቀዳማይ ዳርክ ቸኮሌት እዩ። ዳርክ ቸኮሌት ጭንቀት ብምቕናስ ሴሮቶኒን ቡስት ይገብር። እዚ ድማ ቀልጢፍኩም ከይተፍስሱ ዝሕግዘኩም እዩ። ብተወሳኺ ድማ ዑደት ደም የውስኾ። ዑደት ደም ተወሲኹ ድማ ከም ትቀድም ኢለ ዝሓበርኩልኩም ናይ ፆታዊ ርክብ ፃንሒትኩም ንውሕ ዝበለ ይስኸውን። እቲ ካልኣይ ምግቢ ዋተርሜሎን ወይ ድማ ብርጭቕ እዩ። እዚ እውን ነዊሕ ክፀንሑ ዝሕግዘኩም ናይ ፆታዊ ርክብ ስምዒትኩም እውን ብዕፅፊ ንኽውስኽ ዝሕግዘኩም ዓይነት ምግቢ እዩ። ስለዝኾነ ነዞም 2 ምግብታት እውን ክትምገቡ ይሕብረልኩም። ካልኦት ምግብታት ብተወሳኺ ንምሕባር ድማ እንቋቁሖ፣ ዝንጅብል፣ ለውዝ ከምኡውን ኦትስ መዓልታዊ ክትወስዱ ይሕብረልኩም። እዞም ምግብታት ናይ ፆታዊ ርክብ ፐርፎርማንስኩም ብዕፅፊ ዘወስኹ ምግብታት ስለዝኾኑ ቀልጢፍኩም ኣይተፍስሱን። ቀልጢፍኩም እንተዘይፍሲስኩም ድማ ነፍቃሪትኩም ንበዓልቲ ቤትኩም ብቐሊሉ ናብ ናይ ፆታዊ ርክብ ናይ ዕግበት ፀግዒ ክተብፅሕዎን ስለትኽእሉ ነዞም ኩሎም ምግብታት ክትጥቀሙ ይሕብረልኩም። እዞም ምግብታት መዓልታዊ ኣብ ትወስድዎ ምግቢ ክትሓውስዎም ይግባእ። ናይ ሎማዓንቲ መደበይ በዚ ክዛዝም። ካብ ናይ ሎማዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓስኩም ተስፋ ይገብር። ከምዚ ዓይነት ኣገዳሲ ትምህርቲ ናብ ብዙሓት ሰባት ንኽበፅሕ ንመደብና ላይክ ንቻነልና ሼር ሰብስክራይብ ምግባርኩም ከይርሳእ። ብተወሳኺ ንመደብና ላይክ ሼር ምግባርኩም ዝተፈላለዩ ናይ ፆታዊ ርክብ ናይ ጥዕና ከምኡውን ናይ ሓዳርን ናይ ፍቕርን ትምህርትታት ክትረኽቡ ብኽብሪ ሓትት። ብኻሊእ መሃራይ መደብ እስካብ ንራኸብ ሰላምን ጥዕና ንኹላትና ይቐኒለይ።